پرچک اگر زمین هستیم راج هستم، زمین هستیم پجار هستیم. بغیر زمین، بغیر وطن، بغیر اسٹیٹ قومانی و راجانی راجی حیثیت گارب ہنی زبان ہنی دود رویدگ ہنی کے ہستیم کہ زمین یہ سینٹر بیتے یا یک جگہ داریتے یک سرحد یہ توکا اما سینٹر کے پروشیتے اما سرحد کے پروشنتے اما وتی ربیدگ وتی زبان وتی قومی مچیا را برجم دار کے ہستے سکھا گران بیتے میرا وفا سگو حوصلہ پائے ننا قربانی تا تاریخ پائے. بانڈی میر چاکر خان گواربی 1555 چاکر ہمایوں ہمراہداری کنان اگوں 4000 فوجیہ ہندوستان سرا ارشکانت بلوچ دہلیہ گپنا کنا پت کنزگا بنت گنا بانڈی اشاں کی گندی وتی دست چوڑیاں پروشی اور زہم و کمانہ دستا کنت وادی شاہ گوما دیم پدیم بھی گنا شاہ توار جنت کہ تو زال بولیے چمنی دیما دور بیا گنا بانڈی چپسوئی دن اگن جنینیا تی جنے ازما جن ہواہند کے میتگانندن پنو مزوا کو مہ پرارندن گومتی مردان دست گلائشند. مٹی کے آزادی چونی چیزیں پرچہ کیا ہے آزادی راجی آزادی فرزندیں آئیے واسطے پورے دنیا سورتے. میرے کتنے ساتھی میرے اسٹوڈنٹس دوست کتنے میں نے ان کی لاشیں پاکستانی انہی دہشت گرد اور شدت پسند آرمی کے بلوچ گیری زندہ پڑے بلوچ راج مارش میں دوستانی منت بھائی کہ مرچی تیری کے بلوچ راج مہرگڑے پیمی 11,000 سالی دودمانیہ وارسن اے دودمانا بنپد ہیر کنگا زالبولانی مزنی کردے گندگا کیت کشت و کشاریے زان تو زانشت کے دنیا حد کگ گڑا حولی دودمان مہرگڑن کہ ہمدا کشت و کشاریے ازم دیما کہتن اے ہنرکاریے ہمروانیہ بلوچ زالبولانگو ہمکاریہ مہرگڑے وڑیں مزنی دودمانیہ سازگا وتی شاشناہیں کرد پہلو کرتگ زالبول نہ تانا دودمان سازگا مارا آئین کرد گندگا کہتن بلکہ جنگ و مہر یا تمنی پیسلا سازی یا راجی جیڈہانی گیشو گیواری جنگ بندیاں ہم وتی روایتی بن پدی بستارا بلوچ قانو دے بے نوشتہیں رہ بندی جوڑ کنگا آئینی مزنے دستے ای درستے چست و ایرو راجی پاسداریانی دیمداریا چیزی شیرزالین زالبولانی نام گرک کرزند چشک بی بی سلطان بی بی لالین ماہناز باندی گل بی بی نوشیں وحداں بلوچ ماتا مدام دودانی پاسداری سکین داتگ آتری کمبرے مات بھی بیت یا دودائی مات تہنا سکینش ندا تگ بلکہ بلوچ دودانی پاسداریا اولی سرپا اوشتوک ہم بتگنت. بلوچ سیاسی اما بلوچ راجی تحریک مسترین کامیابی ہمیں بتا کہ آیا بلوچ زالبول وتی تحریک تو کا جاگہ داتگا گوستان کا اگر ماں بیچاریں کہ بندات یہ چیز ہے بلوچ خواتین پینل شبیتے اور آئیش پر بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ورنہ مانندہ گلے اما تنظیم بیتے کیا اولی باری بلوچ زالبولنا ممبرشپ تا آئیش پیسر ارچی تنظیم بتگا آئیے تو کا بلوچ زالبولنا رہنمائی نرستا نہ جاگہ نرستا ودے کی ماں انقلاب گپا کنے ودے کی ماں باندات گپا کنے گوڑا آئیے تو کا ایک چیز یہی بھی ہے کہ ماں ریولوشنری سیاست کرنا ہے ماں انقلابی سیاست کرنا ہے ماوتی مردمانہ آؤ کے ود آؤ کے چاگرد یک پورا فریم ورک داتا فریم ورک تو کا تی زالبول کجا جاگا کا تو زالبولر کجام جاگا ہدا یگلوٹے اور آ جاگا ایشی برابری جاگا ہیں آ جاگا ایشی انچین چاگرد جوڑ کنگے جاگیں کیا چاگرد تو کا زالبولر آئیے ہر بنیادی حق برسی اور اما جینڈر ڈیفرنس
اما جینڈر ڈفرینس وجہ ہے کہ زالبول اما بنیادی حق پلک بتگا درستش گیش رائٹ ٹو لیو رائٹ ٹو ٹیک ڈیسیژن رائٹ ٹو ایجوکیشن ادرا کی پلک بتگا آئیر دیگ باں آئیر یک برابری یہ جاگہ دیکھ بھی اما چاگردے تو کا ماں میں سرپت بن کے زالبول بوگ یک بلیسنگ بلے ایک انچے چاگردے تو کا کہ آ چاگرد تہا دیگے یک قومیت کا تی سرا آوی بوتا تی کستے لوگ سرا تی مخلوق سرا تی قوم سرا مسلط کنک بوتا و تی جندے آکھ نیستا آرنگے چاگردے تو کا زالبول بوگ وط یک سکا بلاہیں جیڑے ہیں آدھا مردم ہما جیڑا ہانا کہ عام طورا یک آزادیں چاگردے تو کا یک زالبول فیس کنتے اچھا دم سمجھا اے رنگے جا گیا زالبول چیزانا دو گنا فیس کنتے یک انچے ماحولے کہ شپ روچ ترس خوف ماحولے تی چک جنگ بھی تی برات برگ بھی تی کستے پیت مرچی آپس لوگ آپس صحیح سلامتی کہتے یا نئے تھے ہمیں خوف ہے ہمیں ترس سائے گچیرا و ترا زندگ دارگ او پدا یک انچے لوگے تو کا کہ کسی چک گاریں کسی برات گارے کسی پیت گارے یا ہما زالبول کے وانندہ نہاں وہ آونی لوگ واجہ گاراں ماما زالبول دستگاں کہ چپیما وتی چکانا ہمیں ناوانندی گما وتی چکان رو دینا وتی لوگا سنبھالاں وتی اما معاشی اما کے آئینی مسائل ہستاں آ مسائلان چون دو چار کپنتے چون آونا فیس کننتے من پراؤڈ فیل کتا کہ ادا یک روچ ہم ناکے منی تنظیمی تو کا ناکے منی تنظیمی ڈننے مردم منا یک زالبول بستارہ چار تگا یا منی فیصلہ نے خلاف ہمیں وجہ شو تگا کہ من یک زالبولو ای تنظیم من یونٹ لیولا زونل لیولا مرکزی سینٹرل کمیٹی ممبر بتگا وائس چیئر پرسن بتگا اوتا چیئر پرسن بتگا ہما بڑا ایکسیپٹ بوتگا حتیٰ کہ من گوشی یک مینا چے زیادہ ایکسیپٹڈ بوتگا تو ارچ ہما جاگہ من شتگا پولیٹیکل گراؤنڈ بوتگا توری منی تنظیم گراؤنڈ ما بھی یا منی تنظیم ایونٹ ما بھی مردم منا گراؤنڈ داتگا مردم منا فیصلہ سازی اک داتگا اے منی واسطہ فخر گپے او من گوشی منی بلوچ سماج اصل دروشم ہمیشہ محراب لنگے لشکر وحدی سراوانی دمگا درکے تو دیزگا روت او مردمہ مالیتو گھٹے گرگے جوہدہ کند پورے پکی داد محمد حلقے مردم مالیتو گھٹ نہ دین او لشکر میتگے مردمہ جنن تو کشند او لہتی بندی کرند ہم دے ایک زالبولی لیکی تو وتی صاحب پر کمبر اثر کند او کمک لوٹیت کمبر کے وحدی بندیگانی حاجو کنگا درکا پگا بیت اڑا ماتے کرا رو تو شیرانی پہلیا لوٹیت کیا بلکن دوبر پا ماتا ہاتھ کی مکند گڑا مات اے رنگا پسودن او بچ منی بچیگ منی بچی منی چھمے چراغ شیر ترا پہلنت بچ منی شیرت پہلنت ابت برا میر کمبرو سبزیں سگار زہما جنو ناما درار نام مسترانی نوک بیت قبر پیرو کے امبو بیت بلے ریاست دیما ہما وڑے ادا یک محاذ بچکنک بودتگا میں خلاف کہ باقاعدہ پنجاب گرلز ہاسٹل دا شوتگا یا من سندھ گرلز ہاسٹل شوتگا دا ایزیلی من یک اپلیکیشن دا تگا نشتگا بلے بلوچستان درہی گرلز ہاسٹل زانی تو کا منی نا مثر راوگ پابندی بودتگا من بلوچستان یونیورسٹی انگت ہم ہاسٹل برئی اور جنک کانی خلاف بلائے ایکشن ضرورت بھی کی جنک چوت کا اتھل یونیورسٹی ہم شوتگا ہوتا جنک کانی ہاسٹل وارڈن میں بلوچی بودتگا بلے سک بات مسئلہ کرتگا انچو بعض دیگا بلوچستان اندو دمگا خزار یونیورسٹی بودتگا کہ اودا منی جند علاقے منی جند شہر اودا منی انٹر بوگے سرا سک بعض مسئلہ کرتگا تو یک ایکٹیویزم نے مگا کہ اسا جوڑ بے تو درکائے وتی اما بیگواہ مردوں میں پٹگے واسطہ روڈ بھی بند چاہے کمیشنانی دیما نندگ بھی عدالتاں روگ بھی تے مختلف طریقے احتجاج بھی بنتے آج آگ ہر روگ او پدا تی اما کے
दे में अमा के मखलूक हस्ते आई गुमा दो चार का पग आई गुमा बार बार तो गिंदे के तरामे रंग महसूस कराए नग बीतें के तो तई छाखने इससे तई मरुची तो अतक गए एक्टिविज्म में तो का गुड़े ये तो यक सक्का बला है यक जुर्म में कन गाए वो हमें जुर्म तहता परत हमा रंगी चीज़ के तो फेस कने आयशा तई लोगा तक बिगर तई चागिरदा तक बिगर तांग के तो हमें एक्टिविज्म में बाहर जोड़ बूत गए तो मुख्तलिफ जागह तो थ्रेट गिंद गए तई कैरेक्टर सरा गप आरग बीते तई जिंदे जालबुल बुआ सरा सक बास पॉइंट आउट कनक बीते ओ परा यक लेवल अतका के स्टेट डायरेक्ट कन्फ्लिक्ट है शतगा महाराज कमन चेयरपर्सन भी थ्रेट्स कबायली थ्रेट्स सियासी समाजी इस्लामी अर्चवाड़ा मनी पेमनिया ब्लैकमेल कनक पुतगा के मन वती जो खुदा चे दस्त बरदार भी ता हमा लेवल अतका के मनी बरात बेगो कनक पुतगा मना मे गुशम पुतगा के तो वती खुदा चे रिजाइन बेगा बले वश बात ये शे के मनी पुछता हमा तंजीम पुतगा के आई नी मनी सरा ट्रस्ट पुतगा मने ड्यूरेशन मीडिया ने अतका बले वती कारा ना अमा वड़ा दे मा वर्तगा संगत कोऑपरेट करतगा मनी गुमा खासकर पद तंजीम हम एक लेवल रजिस्ट को तगा के परसा के मनी रेजिग्नेशन सरा सक बास पोस्ट कनक बुतगा ए वहदी बीबी सम्मी गुरगेजानी सरदार दोदा हसन बाहुटत गुड़ा दोदा है मक्कही मात बीबी लालीना के हाल सर बीत गुड़ा मक्कही माता दोदा डहादात आ मर्द के मयारा जल्लंत नीमरोचा नवाब संत कुल्ला दोस्तों शरसरें ग्रामुल्ला मीरी मन्नहा सारतेना दोस्तांगून सपाद मालेना ये हमा वहदत के दोदा नुकसीरत भले माते ही त्रुंदी शिकाना दोदा सक भी ताहिर कुत दोदा हमा दमाना गुहप्ताद जंगी कोंगरा बीबगरे रंदा कब जारबुल नांग जुड़ कनक बुता नामुस जुड़ कनक बुता और अमी वजह से समाचारे के पाकिस्तान आई पंदल आर्ता कलेक्टिव पनिशमेंट है नाम है सरा क्यामा बलूच के जंगा वर बुतगा यामा बलूच के सियासी जद्दोजहदा वर बुतगा ये लोग जालबुल चिस्त कनक बुतगा या आयर लोग जालबुलानी लोग चापा जनक बुता और आयर कमज़ोर कनक बुता भले मर्ची मट्टा चीज़ मतलब मना याद के वदे शही डॉक्टर खालिद मात प्रोटेस्ट निंदी कोयटा गुड़ावती बट वायद कंबर वस्ता एहतजाज कनक बीत की वायद कंबर के अस्ते बाजियाब कनक भी अमिदा ये दूमी बच डॉक्टर खालिद जनक बीते गुड़ा आमात हमें गुशी प्रोटेस्ट वाला ना कि मरवावती बच्चे पर्चा के मनी बच्चे लाशा दया गनाया मरवावती बच्चे लाशा बरा लोगा कट कना भले शुमा अमिदा बिनिंदी और आता वती बच्चे बाजी अभी अवस्था ये भी जा रहा जहाँ कि मन खुदसूजी कनी अगर पाकिस्तान मनी बच्चा यला ना कनते गुड़ा एदाशा जानक भी कि बलूच जालबुल तन्ना लोग बंद करने के वास्ता जुड़ नहीं या बलूच जालबुल तन्ना सियासत है तो का पुश्ते सफ़ानी सरा उश्तारी गिरना का वास्ता नहीं या बलूच जालबुल सियासत है तो का वर्दी मर्दीनानी सरा क्रैकडाउन स्टार्ट बीते गुड़ा आयर दी में आ रहा वास्ता नहीं बल्कि आइए तो का एक ड्रा स्किल्स अस्ता क्या पॉलिटिक्स तो का बेते और पॉलिटिक्स से लीड भी करते वहदे अजदा सदो अफ्ताद यक्का परंगी लश्कर रुकबती बलूचिस्तान होश कंतो जिंयंदा प्रोश्तन कुड़गुल बीबी जिंयंदा शिगान जन तो वत लश्कर राशून यकन ओ जनरल दायरा प्रोश्तन गुल बीबी बहादुरी सताहा वत परंगी जनरल दाहिर वती किताब बलूचिस्तान के सरहदी चापा मारे तहाकंत मां सरपद भी के यक जालबुल रखे तो का ख़त्म कनक बुलूट है यक जालबुल रखे तो जहनी मफलूज कनक बुलूट है तो अंचु पर समझे कि आयक आयर जिंदग भी भले आयक डांचे भी थे गुड़ा आये लोग कसे तो बेगवा बेका सक्का अर्जाने कि तो जालबुल जिंदग हों दाश्ता भले तो का तो जालबुल कोशता तो हमें वजह है कि मरुची बलूचिस्तान तो का कुल्लान चीज़ ज़्यादा जालबुल एक्टिविज्म कायम देमा दारत का गाँवती बेगवाए मर्दमानी वास्ता तवार चिस्त का न गाया भले दुरहें जागहा आया न मर्दम बरो जोस बिकनते आवती जिंद सवाल को था आवती जिंद गोमा कदी दो चार न कपनते वो हमें बेगवाई के तई जिंद गोमा तई वजूद गोमा दरा बीते हमें सक्का या खतरनाक की चीज़ें बीते गुड़ा ताखिर मनी बरात आजो कनबो इदा मनी करा यक्की ऑप्शन बुतगा के मन रजिस्ट भी कनी ओ इदा मनी बैका या कौम में बुता या तंजीम में बुता
کہ یہ بلائے سچویشن یا بلائے ایشوز نا حل کنگا تک منی گما اشتا تک منی گما یک نظریہ بودگا تا مرچی تک ہما نظریہ سرا ہما جہد راہا من اشتا تگو یہ یک شعوری فیصلہ ہے، یک شعوری رائے کہ منا دیما برا گایو منا یقین ہے کہ بلوچ راجہ ہمیں شعور ہمیں فکر ہمیں نظریہ وتی منزل سرا سر کر کے ماں کے نو کی شالتوں کا سیاست بندات کو گڑا میں 2 فیمیل سنگت تھا میں گشتر سنگت میل تھا ظاہر بالوچ چاگرد جند یا لوگ جند ہمیں وڑ بوتا کہ زال بولو میل تو کا بلائیں فرق آرک بوتا بلے ودے کی ماں ادھا شتو گو منا ایکسٹریم ریسپیکٹ رستا ایکسٹریم ریسپیکٹ گو ماں آوار من ریولوشنری مطلب انقلابی سنگتی دیستا ماں انچو محسوس کو تھا کہ اگر من اما ٹائم سیاست ماں کو تے گڑا من مرچی دا سر نیا تو ماں ایل کو تاوتی سنگتا نش ماں یہ گپی گوشک لوٹا کہ ہر چیز حادثاتی نبیت تے شمارا محنت کنگ لوٹی مرچی سیاست تو کا یہ فرق ہے کہ گوستان کا یک قدمی بلائیں قدمی خواتین پینل ضرورت پد آئیش پد BSO ضرورت اور آئیش پد بانو کریمہ نامی میں ماں تھی کہ آئیے ضرورت Rest of family. In most of the cases, the family forgives the murderer who goes scot-free. بانو کریمہ بلوچ 8 مارچ 1982 سے دوبئیہ پیدا بھی وتی کسانیہ تمپا کہتو چوتی لوگا سیاسی چاگردہ گیندیت او 2006 BSO آزاد باز کیا وتی پاداما بلوچ سیاستہ ایرکنت وتی سیاسی سنجو دلیری بنیاتا گلے جتائیں ذمہ واری سرا کار کنت بانو کے دیما آئیے سنگت آوار جنک بنت و کوشک بنت بلے یہ چیز بانو کا نزور نہ کنت بلکہ اگیشتر محکم بھی وعدے گلے بنجائی کماش زاہد بلوچ 2014 آئی چمانی دیما چست کنک بھی گڑھا گلے سرجمی ذمہ داری بانو کے سرا کھایا رتگی ہون منی معاف ترا صدرندہ رتگی ہون منی معاف ترا صدرندہ خوشنگی نوکی ہوں بولانے ترا معاف نبی 2005 تہا گلے اولی زالبول کماش گچین کنک بیت او ہمیں سالہ BBC صد سامند کنوکی زالبولانی نامانی تہا ہم آئیے نام آوار کنک بھی بلوچ سیاست قدیم آسان نبود تک بلے 2009 دان کی 2005 دا بلوچ سیاست گرانت ترین واد سانک بیت ارزان نیا بانو کے واسطہ یک شاگرد یہ تو کا سیاست کنا کیا یہ تو کا ہمیشہ گستگیں 50 سال یا 70 سال تو کا ما ٹائم کی بانو کا وتی سیاست شروع کو آیش پیسر زالبول مدام لوگتو کا بندی کنک بودتگا اسلامی ایکسٹریمزم نامہ کے استے زالبولنا وانگ حق نہ رستا او آر راما بنیادی یک انسان ار برسیا نہ رستا بلے بانک دیمات کا ماں انچو محسوس کنا کہ اگر آئیے قدم مزرتے شروعاتا گوار و براتے نام سر بودتا ہر کسا زالبول ار گوار گوشتا زالبول دومین ار برات گوشتا بلے پدا مانچی جاگے اثر بودتگیں کہ نام نو میں وش بختی ہیں کہ ما یک دومی ایزا سنگت توار کنا ای میں زالبول سیاست منگوشا مسترین کامیابی ہیں کہ آئیے رہا ایسے جینڈر ڈسکشن کنک نہ بیتے ایسے انسان ڈسکشن بیتے بانو کے وڑے زالبولے کے مروچی اچھی طوربتا اچھی در کہتے تھے کہ بلوچستان پند جانتے مشکے وڑے جاگا یا کہتے سر بیتے ہما جاگہاں ہوں آوتی کستے انوالومنٹا پیش داری تھے ہمو دے بلوچ زالبولانا چوکانا آوانے نہیں تھے آوانا سرپدی دنتے بلوچ جو دینے مگا اتی بلوچ مخلوق اکانی والا اے چیزا من اگر مروچی گوشن کہ منا اگر کسیا انسپائر کرتا یا کسیا منا یک رائے پیش داشتا کہ اے راہ روگی او اے راہ وتی مردمانی واسا گپ جنگی اے راہ وتی قوم گوما اوشتگی اے راہ وتی بزگے مخلوق واسا توارے جوڑ بوگی بڑا بانو کو بتا کہ اولی اوائد مردم بتا کہ آئی ہمارا اے راہ پیش داشتا آئی ہمیں سکین مارا داتا اور ماں بگن دے بانو کے وڑے مردم اگر میں زندگی باہر جوڑ مبوتے نا وڑا مروچی ماں اے جاگا سار نہ بیتے گا تا مروچی مارا اے والا سر پدی نہ بوتے گا کہ تراوتی لوگا چھے دھرائے گی یک دگا دنیا ہے استے تو اداوتی مردمے واسطہ تر توار جوڑ بوگی ہوتی مخلوق واسطہ دے ماں آئے گی چوبانڑی او سمیا چوکے شکر بی بی
ಊರುಕು ಮೊರಾದೆ ವಡ ಬಾನುಕು ಕರೀಮಾಯೆ ವಡ ಹಕ್ಕಾದ ಕಾವತಿ ಪಾದ ಬಿಲಾ ಚಾಸ್ತುಂಕಾ राज गुलामी तई राजे गुहार मैं बानो की तो बलूची जागे ब्राता